بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال قال النبي صلى الله عليه وسلم يقال لصاحب القرآن اقرأ وارتق ورتل كما كنت ترتل في الدنيا فإن منزلك عند آخر آية تقرأها. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سڀ دوست دل جي محبت سان رسول پاڪ صلي الله عليه وسلم جن جي مٿان درود شريف. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وأصحابه وآل بيته وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. برادران اسلام، نهايت قابل قدر ڳوٺ محمد يوسف لنڊ صاحب ۽ گردونواح جا غيور مسلمانو، اڄ توهان ۽ اسان هن ڳوٺ جي جامع مسجد ۾ ختم قرآن جي تقريب سعيد ۾ پنهنجي رب ڪريم کي راضي ڪرڻ جي نيڪ عزم ۽ ارادي سان حاضر ٿيا آهيون. دعا آهي الله تعالي جل جلاله توهان ۽ اسان ٻنهي جي حاضري کي منظور و مقبول فرمائي. جن دوستن هن پروگرام جو اهتمام ڪيو آ، اسان جي برادر عزيز حضرت مولانا محترم ابوبڪر صاحب ۽ برادر عزيز محترم سعيد الرحمان ۽ ان جي برادر ضياء الرحمان ۽ ديگر جماعتين، اهي اسان جا ائين سمجهو ته روحاني ڀائر هن، ڇو ته اسان جي استاد محترم حضرت سائين مولانا محمد يوسف لنڊ صاحب جا لائق فرزند هن. ڪافي عرصي کان بعد ۾ هن اداري ۾ اچڻ ۽ اوهان دوستن سان هم ڪلامي ٿيڻ جو حسن اتفاق ٿيو آ. اچڻ کان بعد ۾ وڏي خوشي ٿي جو اسان جي استاد محترم جي هن قائم شده گلشن کي سندس لائق فرزندن قائم رکيو آ، آباد رکيو آ ۽ مان دعا ٿو ڪيان ته الله تعالي اسان جي انهن برادرن کي اڃا مزيد توفيق عطا فرمائيندو جو پنهنجي والد محترم جي مشن کي اڳتي وڌائيندا. دنيا فاني آ، دنيا جو جهان فاني آ، دنيا هڪڙي ڏينهن ڇڏڻي آ، هر ڪنهن کي ڇڏڻي آ. پر لنڊ صاحب ڪامياب زندگي انهان ماڻهان the اي جيڪي دنيا اچ اهڙي نيڪ عمل ڪر وڃن جو او دنيا ڇوڙ وڃن پر پڇي به زنده هون. جنهن اهو انسان خوش قسمت اي جنهن دا اولاد عالم هووي يا قرآن دا حافظ هووي او ماڻهو مر ڪر به زنده هوندا. سمجهدي پيو نه؟ جنهن جي اولاد عالم هجي يا حافظ هجي يا جنهن جا شاگرد حافظ ۽ عالم هجن اهو به مري ڪري زنده هوندو آهي. يا اگر ڪوئي اهڙو خوش قسمت انسان آ. جيڪو زندگي ۾ مسجد يا مدرسي جو بنياد رکي ٿو وڃي، اهو به مري ڪري زنده هوندو آهي. دعا ڪيو ته الله تعالي توهان اسان کي به ائين ئي دنيا جي اندر ڪو نه ڪو نيڪ عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي جو توهان اسان به مري ڪري زنده هجون. اڄ حضرت سائين موجود ناهي ليڪن ان جا ٻچڙا قرآن جي حافظ ۽ عالم هجڻ جي صورت ۾ ان جا شاگرد حافظ ۽ عالم هجڻ جي صورت ۾ دنيا جي اندر دعوت دين، دعوت تبليغ ۽ درس قرآن جو عمل ڪري رهيا آهن. اهڙي قسم جا ماڻهو مري ڪري به زنده هوندا آهن. هاڻي اسان ۽ توهان ۽ ان جو اولاد ان جي لاء دعا گهري يا نه گهري ليڪن هو اهڙو هڪڙو پروگرام ڇڏي ويو آهي جو رات ڏينهن ان جو ثواب جاري آهي. ڪتابن ۾ هڪڙو عجيب واقعو ايندو آهي. هڪڙو الله جو ٻانهو هڪڙي قبرستان کان گذريو. هڪڙو الله جو ٻانهو هڪڙي قبرستان کان گذريو. بذريعي ڪشف جي الله پاڪ ان کي قبر وارن جو احوال ڏيکاريو، قبر وارن جو منظر ڏيکاريو. صاحب ڪشف انسان هو، اولياء جي ڪرامت برحق آ، ڪرامات الاولياء حق. ڏٺئين ته هڪڙا اهڙا ماڻهو ها، جيڪي هيٺ زمين تي هٿوراڙيون پيا ڏين، ڄڻڪ ڪا شيء ڳولين پيا. هڪڙو همراهه وري ڪرسي تي ٽيڪ لڳايو ويٺو هو. هن الله واري پڇيو انهن کان، جيڪي هيٺ هٿوراڙيون پيا ڏين، ڪا شيء ڄڻ تلاش ٿا ڪن، ته ابا ڇا ٿا ڪيو؟ چيائون ته اسان ڏي اسان جي وارثن، مٽن مائٽن، ايصال ثواب ڪيو آ، ٿورو گهڻو ڪنهن نفل پڙهيو آ يا ڪو ختمو ڪو ڇا مثال انهن ڪو ثواب موڪليو آ اهو تلاش ٿا ڪيون اهو ڪٺي ٿا ڪيون. مڙئي سمجهاڻي آ. جيڪو ڪرسي تي ويٺو هو انهي کان پڇا ڪئي وئي تون ڀلا ڏي خبر انهي الله واري پڇيو تون ڪرسي تي ٽيڪ لڳايو ويٺو آن. اوهان هيڏي توجه ڪيو. ان جواب ڏيندي فرمايو، ڪرسي واري ان الله واري کي چي ادا مون کي ٿوري گهڻي ثواب کي ڪٺي ڪرڻ جي ضرورت ئي ڪونهي ڪا، ڇو ته الله مون کي هڪ حافظ قرآن جي ابي هجڻ جو شرف نصيب ڪيو آهي. منهنجو ٻچڙو قرآن جو حافظ آ، اهو قرآن جي تلاوت ڪندو آ. منهنجو ٻچو ماڻهن کي قرآن جو درس ڏيندو آ. صبح شام مون ڏي الله جي طرفان ايڏو اجر و ثواب ايندو آ جو مون کي ٿورڙي گهڻي ثواب جي ضرورت ئي ڪونهي ڪا. او مسلمانو دنيا فاني ٿو، دنيا جو جهان فاني ٿو، ڪئي سڪندر ڪئي نواب ڪئي پير ڪئي فقير ڪئي ولي ڪئي غوث ڪئي قطب، دنيا ڇڏي ويا هڪڙي ڏينهن توکي ماکي به دنيا ڇڏڻي آ. لکيو پيو آ قرآن پاڪ ۾، فرمائي ٿو ڪل من عليها فان، هر شيء فنا ٿيندي، هر شيء فنا ٿيندي، ڪا چيز نه رهندي، نه زمين رهندي، نه آسمان رهندو، نه ستارا رهندا، نه انسان رهندو، نه نوري رهندا، نه ناري رهندا، ڪل من عليها فان ويبقي وجه ربک ذو الجلال والاڪرام. هر شيء فنا ٿيندي، بس بقا هوندي ته صرف هڪ الله جي ذات کي هوندي، چئو بيشڪ. بس بقا هوندي ته صرف الله جي ذات کي هوندي. او ان جي ڪري فرمائي ٿو قرآن پاڪ ۾ ٻڌو نوابو، سردارو، غريبو، اميرو، منهنجو مائرون، امڙون، ڀينرون، فرمائي ٿو منها منها خلقناڪم وفيها نعيدڪم ومنها نخرجڪم. غريبو، اميرو، پيرو، فقيرو، ياد رکو دنيا ۾ اچي ڪري دنيا جي محل ماڙين کي ڏسي ڪري، دنيا جي زيب و زينت کي ڏسي ڪري، هو پنهنجي مارڪيٽن کي، دڪانداري کي ڏسي ڪري، پنهنجي آل اولاد کي ڏسي ڪري، پنهنجي مال مويشي کي ڏسي ڪري، پنهنجي قبر قيامت کي نه وسارو، ياد رکو هت هميشه نه رهندؤ، هڪڙي ڏينهن توهان کي محل ماڙيون ڇڏڻيون پونديون، آل اولاد ڇڏڻو پوندو، مال مويشيون ڇڏڻيون پونديون، توهان کي ريشم جا وڳا لاهڻا پوندا، سونا زيورات ۽ لاڪيٽ جيڪي پاتيو ٿا وتو، اهي به توهان کي لاهڻا پوندا. اهي مرسڊيز گاڏيون، اهي جيڪي وڏيون وڏيون ڊبل ڪيبن گاڏيون بيهاريون اٿو، اهي به ڇڏڻيون پوندؤ. پنهنجو آل اولاد به ڇڏڻو پوندؤ. پياريون زالون به ڇڏڻيون پوندؤ. هر شيء ڇڏي ڪري تنهائي تنها او ويراني جي اندر قبرستان ۾ هلي ڪري او اتي هڪڙي انڌاري ڪوٺيء ۾ توهان کي سمهڻو پوندو. ائين آهي ڪنن نه؟ ڪنن ايڏي عزرائيل ڪونهي آندا جيڪو ٿو لونڊان تي خوف ڪرو. ها؟ ڪنهن جي مجال آ، ڪنهن کي قوت آ، ڪنهن کي طاقت آ جو احڪم الحاڪمين جو آرڊر نه مڃي. نواب سردار پير فقير ته ڇا پر 1,24,000 نبين جو سردار نبي منهنجو پاڪ نبي منهنجو دلبر نبي منهنجو محبوب نبي محمد عربي به رب ڪائنات جي آرڊر کي مڃي دنيا ڇڏي هو الله جي قرب و جوار ۾ هليو ويو. مسلمانو جي هت ڪوئي هميشه رهي ها ته منهنجو پاڪ نبي محمد ڪريم رهي ها پر ڪنهن کي به هت هميشه رهڻو ناهي هر ڪنهن کي دنيا ڇڏڻي آ او انهيء انڌاري ڪوٺيء ڏي هلڻو آ ياد رکو مسلمانو انهيء انڌاري ڪوٺيء جي لاء روشني جو انتظام ڪيو. او اتي اڪيلائي اٿو، تنهائي اٿو، اتي ساٿي جو انتظام ڪيو. ورنه وڏي ويراني اٿو، ورنه وڏي اتي وحشت اٿو، ورنه اتي وڏو خوفناڪ منظر اٿو. اتان جي لاء ڪجهه نه ڪجهه انتظام ڪيو. هي زندگي رب توهان کي بطور نعمت جي ان جي ڪري عطا ڪئي اٿو ته دنيا ۾ رهي ڪري پنهنجي قبر قيامت کي روشن ڪيو. قبر جي روشني هي الله جو قرآن اٿو. قبر جي روشني هي الله جو قرآن ٿو. او قبر جو ساٿي هي قرآن ٿو. قبر جي نجات جو ذريعو هي قرآن ٿو. قبر ۽ قيامت جي سوارڻ جو ذريعو الله ۽ الله جي رسول جي سنت ۽ طريقي جي مٿان هلڻ ٿو. ته عرض پئي ڪيم الله پاڪ فرمائي ٿو قرآن پاڪ ۾ فرمائي ٿو دنيا وارؤ پنهنجي آل اولاد مال مويشي کي ڏسي ڪري پنهنجي قبر کي نه وسارو موت کي نه وسارو. ان جي ڪري رحمت واري نبي، عزت واري نبي، عظمت واري نبي، شان واري نبي، 1,24,000 نبين جي سردار نبي، منهنجي پاڪ نبي محمد عربي عليه الصلوة والسلام فرمايو، قبرستان ويندا ڪيو، عبرت حاصل ڪرڻ جي لاء، پوڄا جي لاء نه، طواف جي لاء نه، پنهنجي موت کي ياد ڪرڻ جي لاء، عبرت کي حاصل ڪرڻ جي لاء ته هي به ير اسان جا ڀائر آ، اسان جا ساٿي آ، مٽ مائٽ آ، ڳوٺ جا ماڻهو آ، هي به پنهنجا گهرڙا ڇڏي هتي آيا، هڪڙي ڏينهن مون کي به اچڻو آ، ان ڳالهه کي ياد ڪرڻ جي لاء منهنجي سائين فرمايو قبرستان ويندا ڪيو. ته ان جي ڪري فرمائين، او دنيا وارؤ! ياد رکو، مٽيء جي پيدائش آهيو، مٽيء مان پيدا ڪيو ٿماو. ڇا جي پيدائش آهيو؟ فرمائي ٿو، منها خلقناڪم وفيها نعيدڪم. فرمائي ٿو، مٽيء مان پيدا ڪيو ٿماو، وري موٽائي انهيء مٽيء ۾ دفن ڪرائيندوماو. او محلاتن ۾ رهڻ وارؤ، پنهنجي رومن ۾ ڊبل ڊبل ايسيون لڳائڻ وارؤ، نوڪر چاڪر گارڊ بيهارڻ وارؤ، قرآن ٿو فرمائي، مٽيء جي پيدائش آهيو، وري انهيء مٽيء ۾ رب ٿو فرمائي، دفن ڪرائيندوماو. ومنها نخرجڪم تارة اخريٰ فرمائي ٿو وري انهيء مٽيء مان قبر مان اٿاري پنهنجي آڏو بيهاري زندگي جو حساب ڪتاب به وٺندومانء. اڄ ماڻهو ڇا ٿا چون؟ ادا اسان ڏي مرضي. اسان ڏي مرضي اهي جيڪو ڪرون، جيڪو کائون، جيڪو پيئون. اهي مليڪيون مٿا کاڳين اسان ڏانهن. ڪو آکندي پردا ڪرو، ڪو آکندي شراب نه پيئو، ڪو آکندي فلان ڪم نه ڪرو، نماز پڙهو، با اسان ڏي مرضي اهي. ٻه ٽي ڏينهن توهان ڏٺو، بي حيائي کي فروغ ڏيڻ وارا نڪتا، چون پيا اسان جو جسم اسان جي مرضي. حالانڪ قرآن ٿو فرمائي، او عرشن وارو سائين ٿو فرمائي، خبردار! الا له الخلق وله الامر فرمائي ٿو خبردار! مخلوق منهنجي آ، مرضي منهنجي هلندي، توهان جو خالق مان آهيان، توهان کي پيدا ڪرڻ وارو مان آهيان، توهان کي وجود بخشڻ وارو مان آهيان، توهان جي مرضي نه هلندي، مرضي مان الله جي هلندي. جيڪڏهن ڪنهن جي مرضي هلي ها. جيڪڏهن ڪنهن جي مرضي هلي ها، ڪو مرضي هلائڻ جي طاقت رکي ها ته قسم آ رب محمد جو ڪائنات ۾ ڪوئي به نه مري ها. ابا ماڻهو جو مرندا آهن ته مرضي سان مرندا آهن، ڪير چوندو آ ته مان مران؟ ها بيمار جو ٿيندو آ موت جو ڏسندو آ ته ڇا چوندو آ؟ زمين به کپايو، ٽيڪٽر به کپايو پر مون کي بچايو. پر جيڪڏهن بچائڻ وارو نه ٿو بچائي، فرمائي ٿو قرآن پاڪ جي اندر فلا يستاخرون ساعة ولا يستقدمون. قرآن ٿو فرمائي جڏهن الله جي طرفان موت جو آرڊيننس جاري ٿيندو آ، موت جو حڪم ٿيندو آ، ڀلي ڪوئي ڪيڏو به طاقتور هجي، ڪوئي ڪيڏو به نيڪ هجي، ڪوئي پير هجي، فقير هجي، ولي هجي، پر هڪ سيڪنڊ به پنهنجي زندگي کي وڌائي نه سگهندو آ، جڏهن الله نه بچائيندو آ ته ڪوئي نه بچائيندو آ. معلوم ٿيو ته مرضي الله جي هلندي مرضي توهان جي نه هلندي. توهان اسان ٻهراڙي جا ماڻهو آهيون. زميندارن جيڪي زمين جا مالڪ هوندا آهن انهن جي ڪڙمت ڪندا آهن نه جيڪي هاري اهي انهي مالڪ جي مرضي کان بغير هڪڙو ڪلو ان جو کپائي سگهن ٿا؟ جي انهي جي مرضي ۽ انهي جي پڇا کان بغير کپائي ته ايف I R ڪرائي ۽ سينٽرل جيل موڪليندوس نه سکر. ها؟ تون جيڪڏهن ٽڪي جي زميندار جي مرضي جي خلاف هڪ ڪل اڌ مڻن جو ٿو کڻين ته اهو توکي سينٽر جيل سکر ٿو داخل ڪرئي. قسم آ رب ڪائنات جو، جيڪو توهان اسان جو خالق آ، جيڪو توهان اسان جو مالڪ آ، الله، ان جي مرضي جي بغير، ان جي مرضي جي خلاف جي قدم کڻندي، الله قرآن ۾ لکيو پيو آ ته توهان کي جهنم ۾ داخل ڪندو. لکيو پيو آ قرآن پاڪ ۾. آخر سائين اسان ڏا پئسا يا اسان ڏي مرضي آهن شراب تي خرچ ڪرون يا جوا تي خرچ ڪرون ملڪ ڪيون پئي جهليندين. تسان ڪو ڪنهن سمجهائي ته تسان ئي the مالڪ او، مالڪ ميڏا الله آهي. ڪير؟ فرميندا پي لله ملڪ السماوات والارض زمين و آسمان ۽ ان جي درميان. مالڪ قرآن پيو فرميندي الله آهي. تساں اساݙا مال جکو ہے اوندا مالک وی اللہ، تساݙے اساݙے جان دا مالک وی اللہ۔ لہذا مال وی اونویں خرچ کرݨا ہے جیویں اوندا آرڈر ہووے۔ جان وی ایویں ہلاوݨی ہے کھپاوݨی ہے جیویں اوندا آرڈر ہووے اوندا حکم ہووے۔ جے اپݨی زندگی اللہ دے حکم دے خلاف گزریسی۔ وی جہنم چ ویسیں، جے اپݨا مال مویشی عیاشیاں چ خرچ کریسیں وی جہنم چ ویسیں، کیوں تے اے امانت اے، امانت چ خیانت کریسیں سزا کھاسیں۔ ته عرض پئي ڪيم، دنيا فاني آ، دنيا جو جهان فاني آ، هڪڙي ڏينهن توهان اسان کي دنيا ڇڏڻي آ. او مسلمانو سياڻا ٿيو. ممڪن آ متان اڄ توهان اسان مان ڪنهن جي زندگي جا آخري ايام هجن. عمر تي ڪونهي ڪو، عمر تي ڪونهي ڪو، متان ڪنهن جي خواب خيال ۾ هجي ته منهنجي جواني آ، منهنجا اڃا نيڻا هوندا. اصل هن جي دست قدرت ۾ آ، هن جي مرضي آ. دنيا ۾ اکين سان ڏسون ٿا، ڏاڏا ويٺا آهن، پوٽا هليا ويا. ائين آهي نه؟ نانا ويٺا آهن، ڏوهٽن کي گهرائي ڇڏيائين، هن جي مرضي آ. لهٰذا هر انسان هر انسان هر ڏينهن کي پنهنجي زندگي جو آخري ڏينهن سمجهي ڪري پنهنجي قبر کي پنهنجي قيامت کي پنهنجي آخرت کي سنواري. عقلمندي جي تقاضا ئي آهي ان جي ڪري رحمت واري نبي، شان واري نبي، عزت واري نبي منهنجي پاڪ نبي محمد عربي عليه الصلوة والسلام فرمايو، فرمائين الڪيس من دان نفسه وعمل لما بعد الموت. اڄ ته عقلمند ان کي ٿا ماڻهو چون جيڪو وڏو پهرين نمبر جو فراڊي هجي، فراڊ ڪري پئسا گڏ ڪري. ائين نه؟ سائين وڏو سياڻو آ، وڏو عقل وارو آ، ائين ٿو ماڻهن کي ٺڳي. حالانڪ قرآن ٿو فرمائي يخادعون الله والذين آمنوا وما يخدعون الا انفسهم. جيڪو خلق خدا سان دوکو ٿو ڪري، قرآن ٿو فرمائي اهو پاڻ سان دوکو ٿو ڪري. ان کي اهو ڀوڳڻو پوندو، ان کي اها رزلٽ ڏيڻي پوندي، ان کي اها سزا کائڻي پوندي. وقت ايندو انهيء کي حساب ڏيڻو پوندو. ان جي ڪري منهنجي سائين فرمايو، عقلمند اهو آ، من دان نفسه جيڪو پنهنجو پاڻ کي سڃاڻي. من عرف نفسه فقد عرف ربه جنهن پاڻ کي سڃاتو انهيء رب کي سڃاتو، جنهن پاڻ کي نه سڃاتو انهيء رب کي به نه سڃاتو. معنيٰ اصل ماڻهو پنهنجي گريبان ۾ نظر ڪري ته مان ڇا آهيان، ڇا جي پيداوار آهيان. صرف رڳو مٿي ۾ سورڙو پوي ته به پريشان، هوا بند ٿي وڃي به پريشان. آهي ڇا؟ ڪهڙي تو ۾ طاقت آ، ڪهڙي تو ۾ همت آ. توهان اسان کي هلائڻ وارو الله آ. ته بهرحال عرض پئي ڪيم منهنجي سائين فرمايو. الڪيس من دان نفسه عقلمند اهو آ جيڪو پاڻ کي سڃاڻي ته اول مٽيء جي پيدائش آهيان، اول مٽيء جي پيدائش آهيان، هو بعد ۾ گندي پاڻي جي پيدائش آهيان، منهنجو ڪوئي ڪمال ڪونهي ڪو، ڪمال اصل انهيء الله جو آ، جنهن اول مٽيء مان، بعد ۾ وري گندي پاڻي جي قطري مان، هو جي ڪپڙي کي لڳي ته ڪپڙو پليت ٿي وڃي، پر هي انهيء جي ڪاريگري آ، جو ايڏو ڪمال ڪري ڏيکاريائين. اهڙو ڪمال ڪري ڏيکاريائين جو فرمائي ٿو لقد خلقنا الانسان في احسن تقويم. مٽيرل ته مٽي آ، گندو پاڻي آ. ليڪن فرمائي ٿو في احسن تقويم نه تنهنجي حسن و جمال جو هيرا مقابلو ڪري ٿا سگهن، نه موتي مقابلو ڪري ٿو سگهي، نه سون مقابلو ڪري ٿو سگهي، او انسان وڏو باڪمال بڻايو اٿمانء. صلوة شريف پڙهو. اڳتي پاڻ فرمايو عقلمند اهو آ جو عمل لما بعد الموت جيڪو مرڻ کان پهريان مرڻ جي تياري ڪري، جيڪو مرڻ کان پهريان پنهنجي قبر کي قيامت کي سنواري اهو عقلمند آ، اهو عقلمند آ. دعا ڪيو ته الله پاڪ توهان اسان مڙني مسلمانن کي ان پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جي درس جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. مسلمانو هي رحمت جو مهينو ٿو هي برڪت جو مهينو ٿو. جيئن مولانا ابوبڪر صاحب توهان کي ٻڌايو ته ان جا آخري ايام ۽ آخري گهڙيون ٿو. هي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جي صدقي الله پاڪ توهان اسان کي بخشش جو هڪ موقعو نصيب ڪيو اٿو. پاڻ فرمايو من صام رمضان ايمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه رحمت واري نبي فرمايو، جيڪو هن مهيني جو اهتمام ڪري هن جا روزا رکندو، الله پاڪ انهيء جي زندگي جا اڳيان ڪيل سڀئي گناهه معاف ڪندو. قابل مبارڪ هن اهي روزيدار جن کي رب هن مهيني جا سمورا روزا نصيب ڪيا، شل الله انهن جا قبول فرمائي. پر پاڻ فرمايو جيڪڏهن روزا نه رکي سگهيو آ. ومن قام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه فرمائين جيڪو هن مهيني جي اندر راتين جو قيام ٿو ڪري، حافظ قرآن جي ڪڍ بيهي ڪري الله جو قرآن ٿو ٻڌي. سڄي سڄي رات ويهي ڪري ميلن ۾ ملاکڙن ۾ مرثيه اهي پنهنجو ڊانس ڏسندا، ڳائڻ وڄائڻ ٻڌندا، باقي مسجد ۾ جيڪڏهن مولوي 5 منٽ نه جمعي جي ڏينهن تقرير لنبي ڪئي ته پوء تارا هنن جا ڦري ويندا. هاڻي ڪس ڪهڙي ٿي لڳيو؟ حديث پاڪ ۾ اچي ٿو منهنجي سائين فرمايو انتظار الصلاة صلاة نماز جو انتظار به نماز آ. هڪڙو ماڻهو آ نماز جي انتظار ۾ بيٺو آ ته امام صاحب امامت ڪرائي ته فرض پڙهون مسجد ۾ ويٺو آ منهنجي سائين فرمايو الله ملائڪن کي حڪم ٿو ڪري لکوس ٻانهو منهنجو نماز ٿو پڙهي. ڪس ٿي لڳي. حضور عليه الصلوة والسلام فرمايو، جيڪو گهران وضو ڪري مسجد ڏي ٿو اچي، او مسلمانو خدا جي واسطي اميرن ۽ ڀوتارن جي دروازن تي وڃي ڪري ڌڪا کائيندا آهيو، اتي وڃي ڪري حاضريون ڀرائيندا آهيو، اتي انهن جي خوشامد ڪندا آهيو، ڪڏهن الله جي دروازي تي به ايندا ڪيو. ڀوتارن جي دروازن تي وڃي ڪري انهن جي بنگلن جون صفايون ڪندا آهيو، ڪڏهن خدا جي واسطي الله جي گهر ۾ اچي ڪري ان جي به صفائي ڪندا ڪيو. هي رحمت جا در ٿو، هي مغفرت جا در ٿو، هي معافي جا در ٿو. هت جيڪو ايندو آ الله انهيء جي بخشش جو فيصلو فرمائيندو آ. صلوة شريف پڙهو. ڳالهه ياد آ ڀا ڪهڙي ڳالهه پئي هلي؟ هتي ويٺا آهيو يا گهر ويٺا آهيو؟ حافظ سعيد صاحب ڪهڙو تذڪرو پئي هليو؟ نه نه ان کان پهريان ڪهڙي ڳالهه پئي ڪيو؟ لا حول ولا قوت الا بالله. حديث توهان جي سامهون پڙهيم پئي نه. منهنجي ته ان جي ڳالهه هاڻ ذهن تان لهي پر توهان هيترا ويٺا آهيو توهان جي به ذهن تان لهي وئي. ها. عرض پئي ڪيم منهنجي سائين فرمايو ائين جاڳي ته ويهو. پويان ڀت جو ڪو پروگرام به آهي جا ان جي انتظار ۾ ته نه آهيو نه. حافظ ابوبڪر ها ڪڻڪ جي لڳا ٿو. الله ڀلائي ڪندو. ڪڻڪ به جيڪو آهي سو لڻنداسين جي رب زندگي ڏني ته کائينداسين به کڻنداسين به. پوء اهو آهي ته ڪڻڪ مان عشر نه ڪڍجو، کٽي ويندو. عرض پيو ڪيم منهنجي سائين فرمايو، جيڪو هن مهيني جو اهتمام ڪندو آ، روزا رکندو آ، الله انهيء جي زندگي جا ڪيل سڀئي گناهه معاف ڪندو آ. اڳتي فرمايو، جيڪو ان مهيني جي اندر حافظ جي ڪڍ بيهي ڪري تراويحن ۾ قرآن ٻڌندو آ، الله انهيء جي به مغفرت فرمائيندو آ. لهٰذا جن به حافظ جي ڪڍ بيهي ڪري تراويحن ۾ قرآن ٻڌو آ، پاڪ محمد جي فرمان مطابق منهنجو ايمان آ، الله انهن جي مغفرت ڪري چڪو آ. اهي قابل مبارڪ هن، اهي قابل مبارڪ هن، پر منهنجي سائين فرمايو، جيڪو اڃا به سنگ دل آ، اڃا به پٿر دل آ، جو نه روزا رکيائين نه ڪي حافظ جي ڪڍ تراويحن ۾ قرآن ٻڌائين. پاڻ فرمايو، من قام ليلة القدر غفر له ما تقدم من ذنبه. جيڪو شب قدر جي هڪڙي رات اچي ڪري جاڳيو، هڪڙي رات اچي ڪري قيام ڪيائين، هڪڙي رات اچي ڪري الله جو رسول ٿو فرمائي، الله جي دربار ۾ اچي ڪري گڙگڙايائين، الله انهيء جي به زندگي جي تمام ڪيل گناهن جي لاء معافي جو اعلان ڪندو آهي. اڄ اڻٽيهين جي رات آ، حديث پاڪ ۾ اچي ٿو، منهنجي سائين فرمايو، قدر جي رات کي تحروا ليلة القدر في العشر الاواخر او ڪما قال، منهنجي سائين فرمايو، شب قدر جي رات کي رمضان المبارڪ جي آخري عشري ۾ تلاش ڪندا ڪيو، ان ۾ به اڪيهه راتين مان ڪا نه ڪا رات قدر جي رات هوندي آ. ممڪن آ متان اڄ شب قدر جي رات هجي. اڄ توهان سان الله جو قرآن ٿا ٻڌون ويٺا، قرآن ٻڌايون ٿا ويٺا. منهنجو ايمان آهي ايڏي مبارڪ مجلس آ جو هن ۾ به حديث پاڪ ۾ ايندو آ جيڪو شريڪ ٿيندو آ الله انهن جي به مغفرت جو اعلان ڪندو آ. حديث پاڪ ۾ اچي ٿو جڏهن ڪا قرآن پاڪ جي مجلس ٿيندي آ ان مجلس ۾ آسمان کان رحمت جا ملائڪ اچي ڪري شرڪت ڪندا آهن قرآن ٻڌندا آهن جڏهن مجلس ختم ٿيندي آ فرشتا الله جي دربار ۾ ويندا آهن رب ته عالم الغيب آ ليڪن مصلحتن انهن کان سوال ڪندو آ. ملائڪو ڏيو حوال ڪاڏي ويا هو؟ چوندا آهن سائين قرآن پاڪ جي مجلس هئي هڪڙا تنهنجا ٻانها قرآن پيا پڙهن ٻيا قرآن پيا ٻڌن سائين هڪڙا تنهنجا ٻانها تنهنجي عذاب کان پناهه پيا گهرن ٻيا آمين پيا چون سائين ان مجلس ۾ وياسي الله پاڪ فرمائيندو آ ملائڪو توهان گواهه هجو مان سڀني جي معافي جو اعلان ٿو ڪيان. ملائڪ عرض ڪن ٿا، سائين ان مجلس ۾ ته هڪڙا اهڙا ماڻهو هئا جيڪي گهران ارادي سان ئي قرآن ٻڌڻ جي لاء آيا، ٻيا اهڙا ماڻهو هئا جيڪي ٻئي ڪنهن ڪم سان آيا ها پر آيا جو قرآن جو آواز ٻڌئون ته اهي به ويهي رهيا. سائين توهان جي مغفرت جو اعلان ڪنهن جي لاء آ؟ الله فرمائيندو آ، اهو ڪلام مون کي ايڏو پيارو آ، ايڏو پيارو آ، جو جيڪي ارادي سان آيا، انهن جي به مغفرت جو اعلان ٿو ڪيان، جيڪي بغير ارادي جي آيا، انهن جي به معافي جو اعلان ٿو ڪيان. ته منهنجو ايمان آ، جيڪي به هت آيا آهن، انشاء الله اڄ هن قرآن پاڪ جي صدقي رب سڀنن جي مغفرت فرمائيندو. چئو انشاء الله. قرآن پاڪ جي جيڪا آيت پڙهي ٿم ان جو مفهوم بيان ڪري مان دعا ٿو گهران. الله پاڪ فرمائي ٿو، انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. ابا لوڏ صاحب ٿڪ ته نهين پيو نه؟ ها دعا ته نه گهرون نه؟ هاليا هلون ڪاڏي؟ جماعت ۾ پاڻي آيو ڳالهائين تون هڪڙو ٿو. هي ويچارا متان غريب هجن سڀاڻي وري هنن کي ڪڻڪ لوڻي هجي. ماشاءالله ماشاءالله عرض پي ڪيم الله پاڪ فرمائي ٿو قرآن پاڪ ۾ فرمائي ٿو انا نحن نزلنا الذڪر و انا له لحافظون فرمائي ٿو بيشڪ قرآن کي نازل ڪرڻ وارو به مان قيامت تائين جو محافظ ۽ نگهبان به مان. مفسرين قرآن لکيو آ ته ان آيت ڪريمه ۾ الله پاڪ قرآن پاڪ جي تي حفاظت جي ضمانت کنئي آ پر قرآن کي پڙهڻ وارن، پڙهائڻ وارن ۽ ان تمام مراڪز جن ۾ قرآن پڙهيو ۽ پڙهايو ويندو آ يعني مساجد و مدارس ان جي به حفاظت جي گرنٽي ۽ ضمانت ڏني آ. قرآن ٻن شين جو نالو آهي، هڪ الفاظ ٻيو معنيٰ. فقهاء ڪرام لکيو آهي ته القرآن النظم والمعنيٰ جميعا، قرآن الفاظ ۽ معنيٰ ان ٻنهن شين جي مجموعي جو نالو آهي. الله پاڪ فرمائي ٿو، ان کي نازل ڪرڻ وارو به مان، ان جو محافظ ۽ نگهبان به مان. يا الله دنيا مان تاتل اسباب قرآن جي ڪيئن حفاظت ڪرائيندي؟ فرمائي هن جي الفاظن جي حفاظت جو ذريعو هن امت جي حافظن کي بڻائيندم، هن جي معني ۽ مفهوم جي حفاظت جو ذريعو پاڪ محمد جي امت جي علماء کي بڻائيندم. اهو ئي وجه آ مسلمانو پريس مان قرآن پاڪ جو نسخو ڇپجي ايندو آ، پريس وارن کان غلطي ٿي ويندي آ پر حافظ قرآن اچي ڪري ٻڌائيندو آ ته هن جڳهه تي زير جي بجاء زبر آ. اگر ڪنهن دور ۾ ڪنهن دشمن، ڪنهن ڪافر قرآن پاڪ جي مفهوم ۽ معنيٰ کي بدلائڻ جي ناپاڪ ڪوشش ڪئي آ ته علماء حق ان جي به سد باب ڪئي آ، سد سڪندري بنجي ڪري قرآن جو دفاع ڪندي ان جي اصلي حقيقي صحيح معنيٰ بيان ڪئي آ. ته عرض پئي ڪئي، اسلامي تاريخ ان ڳالهه جي گواهه آ ته برابر دشمنان اسلام قرآن پاڪ ۾ تحريف جي ناڪام ڪوشش ڪئي ليڪن الله انهن کي ناڪام بڻايو آ. 1857 جي جنگ آزادي ۾ 1857 جي جنگ آزادي ۾ جڏهن هتي انگريز آيو ان برصغير مان قرآن ۽ قرآن وارن جي خاتمي جي مذموم ارادي سان مساجد کي بلڊوزر ڪرايو، مدارس کي بلڊوزر ڪرايو، ديني ڪتابن کي درياهن جي ۽ سمنڊ جي حوالي ڪرايو. هزارين علماء کي ڦاسي جي ڦندي تي چڙهايو هو. هڪ انگريز مؤرخ مسٽر ربنسل ان پنهنجي ڪتاب ۾ لکيو آ، چوي ٿو، قسم آ مون کي پيدا ڪرڻ واري رب قدير جو، مان پنهنجي اکين ڏٺو حال ٿو بيان ڪيان. هڪ صعوبت خاني جي اندر انگريز جو زمانو هو، ان جي حڪومت هئي. هڪ باهه جي وڏي بٺي ٻري پئي، 80 علماء کي آندو ويو. او مسلمانو! توهان اسان وٽ قرآن جو قدر ڪونهي ڪو، ڇو ته هن جي ڪري توکي مان کي ڪا تڪليف نه پهتي آ. هو هن جي آبياري جي لاء، هن کي توهان اسان تائين پهچائڻ جي لاء، هن جي حفاظت جي لاء، جن پنهنجا ٻچڙا يتيم ڪرايا، هو جن پنهنجي جانين جا نذرانا پيش ڪيا، قدر قرآن جو پڇ تون انهن کان پڇ. انگريز لکي ٿو 80 علماء کي آندو ويو، باهه جي بٺي ٻري پئي. انگريز حڪمران هڪ هڪ عالم دين کي چوي پيو، توهان انگريز جي خلاف بغاوت ڪئي آ، اها بغاوت واپس وٺو، اسان جي حڪمراني کي تسليم ڪيو، ورنه توهان کي هن باهه جي بٺي جي اندر پڪوڙي وانگر پچائي ڇڏينداسين، زندگي توهان جي جو ڏيئو هميشه جي لاء اجهائي ڇڏينداسين. انگريز خود اعترافي بيان ٿو لکي، چوي ٿو مون کي پيدا ڪرڻ واري جي ذات جو قسم آ، 80 علماء کي هڪ ٻئي جي پٺيان ان باهه جي اندر اڇلايو ويو، سڀئي جلي ڪري راک ٿي ويا، ليڪن هڪ به عالم دين انگريز جي آڏو نه جهڪيو. مسلمانو! او لنڊ صاحبو قسم رب محمد دا جنهن دي سيني چ الله دا قرآن اي جنهن دي سيني چ پاڪ محمد دا فرمان اي او جيڪو الله کون ڊڄدا اي او دنيا دی ڪنهن طاقت کون نئين ڊڄدا جنهن دي دل چ الله دا خوف هوندا اي اوندي دل چ ٻئي ڪنهن دا خوف نئين هوندا لکيا پي قرآن پاڪ ولم يخش. ولم يخش الا الله اهل ايمان او توحيد والي جنهن the سيني چ قرآن اي جيڪي الله کون ڊڄدين اهي ٻئي ڪنهن کون وي ڪونهي ڊڄدي. جنهن the دل چ الله دا خوف نئين هوندا، اهو لڪڙي کون ٻانهن ٻڌيندئي، اهو قبر the سجدي ڪريندئي، اهو رنا گهن ڪر قبرستانات ون قبران دي طواف ڪريندئي. جنهن the دل چ الله دا خوف هوندئي، اهو انگريز the سامهون به پهاڙ کون وڌيڪ مضبوط ٿي ڪر، اهو موت کون اکيان نل ڏي ڪر موت کون ون ڪر ڀاڪر پيندئي. ته بهرحال اڄ دنيا جي اندر برصغير ۾ انگريز جو نام و نشان ڪونهي ڪو، ليڪن مساجد به موجود هن، هر ڪوني ڪوني ۾ هر چونڪ چونڪ ۾ هر گلي گلي ۾ مسجد به آهي، حافظ به آهي، قرآن به آهي. معلوم ٿيو الله جو وعدو سچو آ، رب العالمين سي فرمايو انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون فرمائي قرآن کي نازل ڪرڻ وارو به مان، انهيء جو محافظ ۽ نگهبان به مان، قرآن جو محافظ به چئو الله، قرآن کي پڙهڻ ۽ پڙهائڻ وارن جو محافظ به الله. انگريز جهڙي سانڊرن، آمريڪا جهڙي سوئرن وڏيون ڦوڪون هنيون ته دنيا مان علماء ۽ صلح جو خاتمو ڪنداسين، ليڪن منهنجي لگن. ناڪام ٿي ڪري واپس هليا ويا. اڄ دنيا جي اندر علماء موجود آهن، مساجد موجود آهن، قرآن موجود آهي. ڇو ته يقيني ڳالهه آ اسان ڪمزور آهيون، اسان ڪمزور آهيون، ليڪن ياد رکو جنهن جي سهاري آهيون، او جنهن جي دين جي تبليغ ٿا ڪيون، جنهن جي ڪلام الله جو پيغام دنيا کي ٿا ڏيون، اهو وڏو طاقتور آ. فرمائي ٿو، واعلموا ان القوة لله جميعا. سڀ کان وڏي طاقتور ذات الله جي آ، چئو بيشڪ. اسلام جي تاريخ ٻڌائي ٿي، اهل اسلام کي مٽائڻ جي لاء ڪڏهن نمرود به آيو هو، ڪڏهن فرعون به آيو هو. انهن به وڏيون دعوائون ڪيون هيون، ليڪن الله انهن کي به ناڪام بڻايو هو ۽ ان وقت به الله پاڪ وعدو ڪيو هو، فرمائين ويمڪرون ويمڪر الله والله خير الماڪرين. الله پاڪ فرمايو، هاڻي به دين جا دشمن اهل اسلام ۽ اهل دين جي خلاف سازشون ڪن ٿا، قيامت تائين اهل دشمن اهل دين ۽ اهل اسلام جي خلاف. سازشون ڪندا رهندا. الله فرمايو، او ديندارو! منهنجو توهان سان هر دور ۾ وعدو آ، دشمن جهڙي به صورت ۾ جهڙي دور ۾ توهان جي مقابلي جي لاء ايندو، توهان جي توهان جي ئي حفاظت مان الله هاڻي به ڪيان ٿو، هر دور ۾ منهنجو وعدو آ، توهان جي مدد ڪندومانو. ولا تهنوا ولا تحزنوا وانتم الاعلون ان ڪنتم مؤمنين فرمائين همت توهان نه هارجو، دشمن جي ظاهري وسائل کي ڏسي ڪري بزدل توهان نه ٿجو، ايمان توهان پنهنجو ڪامل رکجو، ڀروسو مان الله جي مٿان توهان رکي ڪري ميدان ۾ توهان اچجو، توهان کي فاتح بنائڻ مان الله جو ڪم آ. حجاج بن يوسف جو زمانو هو. بس آخري ڳالهه ڪري دعا ٿو گهران. صلوة شريف پڙهو. حجاج بن يوسف جو زمانو هو. حجاج بن يوسف هو ظالم هو، جنهن 18,000 اولياء الله کي بلا وجه بنا ڪنهن قصور جي شهيد ڪرايو. ان ٽائيم تي قرآن پاڪ جي اندر هڪڙي آيت ايندي آ، فَأَبَوْا أَن يُضَيِّفُوهُمَا فَأَبَوْا أَن يُضَيِّفُوهُمَا حضرت موسيٰ عليه الصلوة والسلام ۽ حضرت خضر عليه الصلوة والسلام الله جا نبي آهن، انهن جو قصو ايندو آ ته اهي هڪڙي انطاڪيا نالي بستي وارن وٽ، ڳوٺ وارن وٽ ويا. انهن جي ديوار هڪڙي ڪري پئي، ان ڪرڻ واري ديوار جي مرامت ڪيائون. ٿڪي پيا الله جا نبي. انهن اچي ڪري ڳوٺ وارن کي چيو، اسان کي بکڙي لڳي آ، اسان کي ماني کارايو. قرآن ٿو فرمائي، انهن ڳوٺ وارن انهن جي مهماني قبول ڪرڻ کان انڪار ڪيو. الله پاڪ اهو قصو منهنجي پاڪ نبي محمد ڪريم کي ٻڌايو. فَأَبَوْا أَن يُضَيِّفُوهُمَا الله فرمايو محبوب محمد ڪريم فلان قبيلي جا ماڻهو، فلان ڳوٺ وارا، انطاڪيا نالي ڳوٺ وارا ايڏا سنگ دل ۽ ايڏا بخيل ها جو منهنجا نبي سونهارا دعوت دين جي نسبت سان ويا پر انهن انهن کي ماني کارائڻ کان انڪار ڪيو. اها آيت جو نازل ٿي، ماڻهو ته مري ويندو آهي پر نسل ته هلندو آهي نه. جي مثال لنڊ قوم آهي يا ڪورائي قوم آهي، بروهي، ماڇي، انهن جا توهان اسان جا وڏا ته معنيٰ مرندا مرندا مري ويا، هاڻي ته وري اسان جو نسل ٿو هلي، اسان کي جو خبر پوي. ڪائي اهڙي ڳالهه ته توهان جي پڙ ڏاڏي جهڙ ڏاڏي ڪو اهڙو ڪم ڪيو هو ته چونداسين نه ته خدا ڪري اها ڳالهه لڪي ته ڀلي آهي نه، نه ته نڪ ڪٽجي ويندو. تفسيرن لکيو آ، ان خاندان جا ماڻهو حجاج بن يوسف وٽ آيا، اچي ڪري چون، بادشاهه ڳالهه ٻڌ، هي جيڪا قرآن پاڪ جي آيت آ، فَأَبَوْا أَن يُضَيِّفُوهُمَا، اها اسان جي خاندان جي خلاف آ، اسان جي وڏن واقعي اهو غلط ڪم ڪيو، هاڻي هڪ پيغمبر جي دعوت کي قبول نه ڪرڻ ان کان وڌيڪ ڪا بدبختي ٿي سگهي ٿي؟ تنهن جي ڪري تون مهرباني ڪري هڪڙو ڪم ڪر. چيائين، ڪهڙو؟ چيائين، هتي فأبوا جي جيڪا با وارو نقطو آ، انهي هڪڙي نقطي کي انهي با جي مٿان رک ۽ هڪڙي نقطي جو اضافو ڪر. هاڻي فأبوا واري با واري نقطي جو هڪڙو نقطو جو مٿان اچي ۽ هڪڙي نقطي جو اضافو ٿئي ته آيت بدلجي ڇا ٿي ويندي؟ فأتوا. سمجهو ٿا؟ فأبوا جي بجاء ڇا ٿي پوندي؟ فأتوا أن يضيفوهما. هاڻي معنيٰ بدلجي ويندي، معنيٰ ٿيندي ته انطاڪيا نالي بستي وارن وٽ الله جا نبي آيا، انهن مهماني جي طلب ڪئي ۽ ڳوٺ وارن اها مهماني انهن جي قبول ڪئي. حجاج بن يوسف کي چيائون، مهرباني ڪري اهو ڪم ڪر. نه ته هي قرآن ته قيامت تائين هلندو، قيامت تائين اچڻ وارا ماڻهو جڏهن به اهو قصو پڙهندا يا آيت پڙهندا ته اسان جي وڏن تي لعن طعن ڪندا، چوندا ته وڏا ڪي لوسي آ نه، وڏا ڪي بيڪار ماڻهو آ، ڀڻا نبي آيا. ۽ انهن بغير هنن جي چوڻ جي گهر جي ٻاهرين ديوار ڪرين پئي، انهي جي مرامت به ڪيائون، گارو ليپو هڻي بيهاريائون انهي کي، وري انهن چيو مانڙي اسان کي کارايو، هنن چيو اسان ماني نه کارائينداسين. حجاج بن يوسف چيو ادا ڳالهه ٻڌو. چيائين ڳالهه ٻڌو، ظالم ضرور آهيان، 18,000 اولياء الله کي ناحق قتل ڪرڻ وارو قدم کڻي سگهان ٿو، ليڪن قرآن پاڪ جي اندر هڪ نقطي جو اضافو نه ٿو ڪري سگهان. ڪرڻ جي ڪوشش ڪيان ٿو پر ايڏي هيبت ٿي ٿئي، ايڏو خوف ٿو ٿئي جو سمجهان ٿو هٿ وڌائيندم هٿ ٽٽي ويندا. اهي ان عمل جو ارادو ٿو ڪيان ته جان جي اندر وڏي هيبت ۽ خوف ٿو ٿئي، ير اهو عمل مان نه ٿو ڪري سگهان. مان ٿو چوان او حجاج تو جهڙا ڪروڙ هجن جنهن شيء جي حفاظت الله جي ذمي هجي ان ۾ رد و بدل ڪيئن ٿا ڪري سگهن. ان جي ڪري فرمائي انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. فرمائي ٿو، قرآن کي نازل ڪرڻ وارو به مان، قيامت تائين انهيء جو محافظ ۽ نگهبان به مان. هڪڙا وري حوال ڪندا پيا، ادا مليان ڪو ائين ڪر ڇڙيسون، ائين ڪر ڇڙيسون، فلاڻ هي هو. او جاهلو! توهان غفلت جي خواب ۾ ستا پيا آهيو. ملا ضرور ڪمزور توهان کي نظر اچن ٿا، پر اهي لاوارث نه اٿو، انهن جو وارث منهنجو الله اٿو. ان جي ڪري رحمت واري نبي، شان واري نبي، منهنجي پاڪ نبي محمد عربي عليه الصلوة والسلام هو دنيا کان ويندي دنيا وارن کي پارت ڪئي. فرمايائين، ڪن عالما، اول ته رب توهان کي اهو مقام نصيب ڪري توهان سڀئي عالم ٿي پئو، پر جي اهو منصب رب توهان کي نصيب نه ٿو ڪري، او متعلما، ڪم از ڪم قرآن واري تعليم حاصل ڪرڻ جي لاء مدرسي ۾ وڃي داخلا وٺي طالب ضرور ٿجو. پر جيڪڏهن اهو به توهان کي اعزاز نصيب ناهي، نه عالم ٿا ٿيو نه طالب ٿا ٿيو، ته پاڻ فرمايائون، او سامعا! او ڀوتارن جي دروازن تي ڌڪا کائڻ وارو، اڄ کان 1400 سال پهريان منهنجو پاڪ نبي محمد عربي جنهن تي ڪلمو پڙهيو اٿس، او قيامت جي ڏينهن جنهن جو سهارو آ، جنهن جي شفاعت کان بغير ڪوئي جنت وڃي نه ٿو سگهي، جيڪو حوض ڪوثر تي هن امت جي استقبال جي لاء حوض ڪوثر جا جام ڀريو بيٺو هوندو، ان پاڪ محمد جو فرمان ٿو، ان جي پارت ٿو، ان جي سفارش ٿو. ان جو خيال ڪيو. اڳي سائين لنجار صاحب پارت ڪيتي فلاڻي ماڻهو جو، اڙي لنجار جو خيال ڪيو ٿا، جتوئين جو خيال ڪيو ٿا، الله جي رسول جو نه ٿا ڪيو. فرمائين او سامعا! جي عالم نه ٿا ٿيو، طالب نه ٿا ٿيو ته ڪڏهن ڪڏهن مسجد ۾ به ويندا ڪيو، مدرسي ۾ به ويندا ڪيو. حافظ قرآن، عالم دين، ٻچڙن کي قرآن پڙهائي، پاڪ نبي جي حديث پڙهائي اهو سبق ٻڌندا ڪيو. ٻڌڻ جي لاء ويندا ڪيو. پاڻ فرمائين جيڪڏهن اهو به توهان کي مقام نصيب ناهي ته او محبا ڀلي محلن ۾ رهو، بنگلن ۾ رهو، زمينن تي رهو، گهرن ۾ رهو، تجارتون ڪيو، دڪانن تي رهو، پر انهن مدرسي وارن سان، ان مسجد وارن سان، ان قرآن کي پڙهڻ ۽ پڙهائڻ وارن سان دشمني نه ڪجو، انهن سان محبت ڪجو. پاڻ فرمايو انهن سان محبت ڪندؤ ته انهن سان محبت واري توهان جي عمل جي ڪري رحمت واري نبي فرمايو الله توهان جي ڪيل تمام خطائن تي رحمت جا پردا ڏئي پوء به توهان جي مغفرت جو اعلان ڪندو. اڳتي فرمايو ولا تڪن خامسا. ولا تڪن خامسا. اهي پوئتي مذڪوره چار درجا اٿئي، انهن مان جهڙو وڻئي سو اختيار ڪجان، پر پنجون درجو اختيار نه ڪجان، معنيٰ انهن سان دشمني نه ڪجان. انهن سان دشمني نه ڪجان، اهي توکي غريب ضرور نظر ايندا، ٿالهڙو کڻي توهان کي ٽڪيون پنندي ضرور نظر ايندا، رسيدڙي کڻي چندو ڪندي توهان کي ضرور نظر ايندا. اهي انهن جي غربت ۽ انهن جي فقيري کي ڏسي ڪري او نامرادو انهن ڏي هٿ نه وڌائجو، انهن ڏي بري نظر ڪري نه نهارجو، ڇو ته انهن جي سيني ۾ منهنجو ڪلام آ، انهن جي سيني ۾ منهنجو فرمان آ. ياد رکو جي انهن سان ڪنهن به قسم جي توهان عداوت ڪندو ته انهن کي لاوارث نه سمجهو، انهن جو وارث مان الله آهيان. پوء توهان جو حشر به اهو ٿيندو جيڪو فرعون جو ٿيو، جيڪو نمرود جو ٿيو، جيڪو ابو جهل جو ٿيو، جيڪو ابو لهب جو ٿيو. ورنه انهن سان محبت ڪندؤ، انهن سان محبت ڪندؤ، انهن سان پيار ڪندؤ، الله فرمائي ٿو، انهن جي صدقي توهان جون ڪوتاهيون به معاف ڪندومانء. لهٰذا مسلمانو علماء سان صحبت رکو، علماء سان صحبت رکو، طلباء سان محبت رکو، مدارس سان تعلق رکو ۽ هن قرآن پاڪ جي تعليم کي عام ڪيو. هي بخشش جو ذريعو اٿو، معافي جو ذريعو اٿو، خود به قرآن کي پڙهو، پنهنجي ٻچن کي به قرآن پڙهايو. هو جن مراڪز ۾، جن مساجد ۾، جن مدارس ۾ قرآن پڙهايو ٿو وڃي انهن جي خوب خدمت ڪندا ڪيو. توهان اسان جي گهر جي جيڪو حفاظت ڪري جيڪو گارڊ رکيل هوندو آهي چوڪيدار دڪان جي ان کي پگهار ڏيندا هو نه ۽ ان کي ضروري سمجهندا هو ضرورت سمجهندا هو نه ڇو؟ ڇو ته بابا دڪان جي چوڪي ٿو ڏي نه ته سامان لٽجي ويندو. رات جو چور مال ڪاهي ويندا. هي چوڪيدار سيٽيون ٿو وڄائي تنهن جي ڪري چور ڀڄي ٿا وڃن. معنيٰ مال جي حفاظت ٿو ڪري نه. ته ان کي پگهار ڏيڻ، ان کي تنخواه ڏيڻ ذميداري ٿا سمجهو ۽ ان کي ٽائيم تي ڏيندا هو نه. جيڪو توهان جي مال جي حفاظت ڪري ٿو، ان کي تنخواه ڏيڻ، ان جي خدمت ڪرڻ ضروري ٿا سمجهو، پر جيڪو توهان جي ايمان جي حفاظت ڪري، توهان جي عقيدي جي حفاظت ڪري، توهان جي قبر قيامت کي سنواري، ڇا انهي جي خدمت ڪرڻ گناهه؟ انهي جي خدمت ڪرڻ ته اڃا وڌيڪ ثواب آ ۽ وڌيڪ اهم ۽ ضروري آ نه؟ ۽ ياد رکو مسلمانو! توهان اسان کي به جيڪڏهن رزق ملي ٿو، روزي ملي ٿي نه، خدا جي ذات جو قسم آ حديث جي روشني ۾ ذميداري سان ڳالهايان ٿو ته ان مساجد مدارس ۾ قيام پذير قرآن پڙهڻ واري طالبن ۽ حافظن عالمن جي ڪري ٿي ملي. پڇو ڪيئن؟ بس آخري ڳالهه ڪري دعا ٿو گهران. ٿڪي پيا آهيو نه والوڊ صاحب ٿڪ پيو نه. حديث پاڪ چاندا پي ڏون هڪڙي ڀران سڳي ڀران ميڏي پاڪ نبي the صحابيان گڏان. هڪڙا رات ڏينهن ميڏي پاڪ نبي صلي الله عليه وسلم ڪڻ قرآن پڙهدا ها. هڪڙا ول محنت مزدوري ڪريندا آن گڏ جيڪو محنت مزدوري ڪندو هو نه انهي اچي نبي پاڪ صلي الله عليه وسلم کي شڪايت ڪئي. سمجهو ٿا ڀا اوا لنڊ نه پنجابي ٿلي سمجهو ٿا نه سائين. تو جيڪو نه مزدوري ڪندو هو، محنت ڪندو هو، انهيء اچي شڪايت لڳائي، چيائين، الله جا رسول چئو صلّي الله عليه وسلّم، سائين ٻئي ڀائر آهيون، گڏ آهيون، هي به شادي شده، مان به شادي شده، ٻار ٻچن وارو هي به آ، مان به آهيان، هي رات ڏينهن رڳو تان هاڻ ويٺو ٿو پڙهي، هن کي چئو ته ڪجهه محنت مزدوري ڪري، ڪم ڪار به ڪري، ڪجهه هلي، ٻچن جي به سار سنڀار لهي، هي رڳو رات ڏينهن تان هاڻ ويٺو آ، مان ته ڪمائي ڪمائي مري ويو آهيان. هي قرآن منهنجي سامهون آ حديث پاڪ ۾ اچي ٿو شان واري نبي عزت واري نبي عظمت واري نبي رحمت واري نبي 1,24,000 نبين جي سردار نبي منهنجي پاڪ نبي محمد عربي عليه الصلوة والسلام فرمايو فرمائي پٽ ڇا تون سمجهين ٿو ته توکي روزي تنهنجي محنت جي ڪري ملندي آ، خبردار لعلک ترزق به شايد توکي به رزق الله هن قرآن پڙهڻ واري جي صدقي ڏيندو آ. اهو دليل آ ان ڳالهه جو مسلمانو ته هن. مساجد ۾، مدارس ۾، هو اهي ننڍڙا جيڪي تڏڙي تي ويهي ڪري قرآن ٿا پڙهن، انهن جي صدقي رب توهان کي رزق ڏيندو آ. دنيا جو روح ۽ دنيا جو ساهه قرآن اٿو. هو ايسين تائين هي دنيا قائم آ، جيسين تائين دنيا جي اندر قرآن کي پڙهڻ ۽ پڙهائڻ وارا موجود هن. جڏهن قرآن کي پڙهڻ ۽ پڙهائڻ وارو ڪوئي نه رهيو ته اهو ڏينهن دنيا جي فنائيت جو ڏينهن هوندو، اهو ڏينهن دنيا جي بربادي جو ڏينهن هوندو، پوء دنيا برباد ٿيندي، قيامت ايندي، ڪوئي نه رهندو، هر شيء فنا ٿيندي. جي دنيا کي آباد رکڻ چاهيو ٿا، جي پنهنجي تجارت، پنهنجي زمينداري، پنهنجا مالات، مال مويشي زنده ۽ قائم رکڻ چاهيو ٿا ته ان مدارس ۽ مساجد کي آباد ڪيو، انهن جي صدقي الله توهان جي هر فيلڊ ۾ توهان جي مدد ڪندو، ان جي ذريعي الله پاڪ توهان جي گهرن ۾ برڪتون ۽ توهان کي آباد ۽ شاداب رکندو. دعا آهي جو ڪجهه مون ڳالهايو الله پاڪ ان جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. آيل تمام دوستن جي الله تعالي مغفرت فرمائي. سڀ دوستاڻي قل پڙهو ته جيڪي توهان اسان جا عزيز و اقارب دنيا ڇڏي چڪا آهن انهن جي لاء جيڪو آهي سو دعاء مغفرت ڪيو. بيان ڪندو. اچو سائين اچو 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 آئو آئو سائين آئو. اچو سائين اچو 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 آئو ادا قل پڙهو بسم الله الرحمن الرحيم. ابا دعا ٿي پوي هڪڙو منٽ. الحمد لله والعاقبة للمتقين والصلاة والسلام علي سيد المرسلين يا الله اي تنهنجا بندا تنهنجي دربار ۾ حاضر ٿيا آهن انهن سمورن جي مغفرت فرما انهن جي درجات کي بلند فرما دنيا آخرت جون گهڻي کان گهڻيون ڀلايون نصيب فرما اله العالمين بوقت موت ڪلمه شهادت نصيب فرما يا الله جيڪي به عزيز و اقارب پوري امت مسلمه جي اندر جيڪي به مسلمان منهنجا الله اهل ايمان دنيا ڇڏي چڪا آهن انهن سمورن سان محاسبي جي بجاء معافي جو معاملو فرما. اللهم انک عفو کريم تحب العفو فاعف عنا ربنا تقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم صلي الله تعالي خير خلقه محمد وعلي اله واصحابه اجمعين برحمتک يا ارحم الراحمين يا رب العالمين.